شان مصطفیٰ۔ زندہ۔ پیارے محبوب علیہ الصلوٰۃ والسلام۔ زندہ۔ ایں واسطے اعلیٰ حضرت فرمیندن، لامکاں کی جبیں بہرِ سجدہ جھکی، رفعتِ منزلیں عرشِ اعلیٰ جھکی، عظمتِ قبلۂ دین و دنیا جھکی، جن کے سجدے کو محرابِ کعبہ جھکی، ان کی باہوں پہ لاکھوں۔ پیارے محبوب علیہ الصلوٰۃ والسلام دے پاک غلامو، اللہ تعالیٰ پیارے محبوب دے ارادیاں دے اتے آکھو کعبہ تبدیل فرما ݙتا، مشرک دا طعنہ، بلکہ کعبے پاک دے غلاف کوں پکڑ تے مشرکین آہدے کھڑن، جے سچا خدا ہیں عذاب بھیج، تیرا نبی سچا ہے عذاب بھیج، تیرا قرآن سچا ہے عذاب بھیج، تیرے محبوب دا دین سچا ہے عذاب بھیج۔ ابو جہل دی پارٹی آہدی ہے، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی کو آپ کوں جݙݨ ایں ڳالھ دا خبر لڳی ہے، عرض کیتی ہے، مولا تیری مخلوق ہے، عذاب کھڑی منگدی ہے۔ اللہ فرمائے، میں نحن اقرب الیہ من حبل الورید، میں شہ رگ توں زیادہ قریب ہاں، میرے کوں پتہ ہے، لیکن اے محبوب، ما کان اللہ لیعذبہم وانت فیہم، محبوب آپ جو ہے میں عذاب نہیں دیندا۔ اچھا غور فرماؤ، غور، غور، غور۔ مسجد کیݙی سوہݨی تے وݙی بݨی کھڑی ہے۔ تے بندے چوکھے آندے رہ ڳئے۔ ہݨ مہینہ مکݨ آلا ہے۔ چوکھے بندے۔ اللہ کھڑا ڄاݨدے، جݙݨ اتھاں نال وستیاں کائنا ہن، جݙݨ آبادی تھوڑی ہئی، ہوں ویلے مسجد وچ پیر رکھݨ دی جا نہ لبھدی، بڑے بندے کٹھے تھی ونڄن، بجلیاں کائنا ہوندیاں ہن، روشنیاں کائنا ہوندیاں ہن۔ ہݨ تے ماشاءاللہ ہر شے دا انتظام ہے، لیکن محبوب دے پاک غلام، وجہ اے ہے کہ ساݙے ایمان کوں سیوی لڳ ڳئی۔ آپ سوچیسو نا سائیں، ساݙے ایمان کوں سیوی لڳ ڳئی۔ قرآن پاک پئے طاق اچ، اتھائیں پئے، سال گزر ڳئے، ول تے نہیں ݙٹھا، نہ پیراں ݙٹھے، نہ مریداں ݙٹھے، نہ حافظاں ݙٹھے، نہ قاریاں ݙٹھے۔ اگر حافظ تے قاری قرآن پڑھدے ہن، میݙے پیارے محبوب دے پاک غلامو، وہاون ہالا، اگر ہل ݙاند دی ہکلی ودن، قرآن دی تلاوت جاری ہے۔ تو تلاوت قرآن جاری ہے اور پیارے محبوب علیہ السلام سفر جاری ہے، قرآن جاری ہے۔ لیکن ہݨ اے ہے پیراں دا حال وی اوہو تے اور پیارے محبوب دے پاک غلامو توجہ فرماؤ، اللہ تعالیٰ تہاکوں میکوں سب کوں نیک عمل کرݨ دی توفیق عطا فرماوے۔ ایں واسطے فرمایا محبوب آپ جو ہے وے، توجہ ہے، میرا سوہݨا محبوب آپ جو ہے وے، معلوم تھیا جو آپ ہیں۔ کوئی آدھن نہیں، لیکن قرآن فرمیندے جو آپ ہیں۔ نواں سپارہ قرآن پاک دا فرمیندے، ما کان اللہ، توجہ فرماؤ، ما کان اللہ لیعذبہم وانت فیہم۔ اے محبوب، آپ جو ہے نا، میں ڳالھوں انہاں دے شکلاں نہیں بدلائے، میں ڳالھوں انہاں دے رنگ نہیں بدلائے، میں ڳالھوں انہاں کوں تکلیف نہیں ݙتی، بلکہ محبوب اے تاں ول بھنا ترٹا کلمہ پڑھدے۔ اساݙا ہے بھنا ترٹا۔ اتھوں ڳلے نرگٹ کنوں، اے دلوں نہیں۔ ایں واسطے میرے پیارے محبوب علیہ الصلوٰۃ والسلام دے پاک غلامو، علامہ صاحب فرمیندن، ہمیں کیا خبر خدا ہے کہ نہیں، ہمیں تو بس یا رسول اللہ آپ کی زبان پر اعتبار ہے۔ ساکوں ٻیا کوئی پتہ کائنی، اساں تاں نہیں ڄاݨدے، ساکوں کیا پتہ، 360 دے جھکے کھڑے ہیں۔ 360 خدا ہر، کیونکہ مکے پاک وچ 360 قبیلہ ہا، ہر قبیلہ اپݨا اپݨا خدا کعبے پاک وچ رکھی کھڑا۔ او طواف کعبہ واسطے نہ ویندا، ہوندی نیت نال ویندا، جیڑھا خود ساختہ خدا، کہیں دا پتھر دا بݨیا کھڑا، کہیں دا آکھو سونے دا بݨیا کھڑا، کہیں دا چاندی دا، کہیں دا پتل دا، کہیں دا تانبے دا، کہیں دا لوہے دا، کہیں دا کیہو جیہا مٹی دا، او ہوندی ونڄ تے تابعداری کریندن، ہوندے اڳوں جھکدے ہن۔ لیکن پیارے محبوب دنیا تے تشریف گھن آئے۔ ایں واسطے کعبے ہی فرمایا جو اڄ میرا کعبہ، سبحان اللہ۔ کعبے دا کعبہ۔ جݙے سرکار دی ولادت بسعادت تھئی ہے نا، حضرت عبدالمطلب سئیں، نبی سئیں دے ݙاݙا سئیں فرمیندن، میں طواف کعبہ وچ مصروف ہاں۔ توجہ ہے نا؟ طواف کعبہ وچ میں جو ݙٹھا، میرے گھر دی طرف کعبہ جھکیا پیا۔ میرے گھر دی طرف کعبہ جھکا پیا ہے اور کعبے چوں آواز پئی آندی ہے، حاجیو آؤ، شہنشاہ کا روضہ دیکھو۔ کعبہ تو دیکھ چکے ہو، کعبے کا کعبہ دیکھو۔ حضور کعبے دا کعبہ، حضور کعبے دا کعبہ۔ اور پیارے محبوب علیہ الصلوٰۃ والسلام دے پاک غلامو، اللہ تعالیٰ تہاکوں میکوں سب کوں نیک عمل کرݨ دی توفیق عطا فرماوے۔ عزیزان محترم، عرض فرمایا، یا ایھا الذین آمنوا وتوبوا الی اللہ توبۃ نصوحا۔ اے او رات ہے جیڑھا سچے دل نال توبہ چا کریسے، اللہ پچھلے گناہ ہی نیکیاں بݨا ݙیسے۔ پچھلے گناہ وی۔ اچھا، اتھاں سوال پیدا تھیندا ہے، فقیرا تئیں میں جیڑھا دعویٰ کر ݙتے، او کتاب میݙے کول موجود پئی ہے، اوندے اندر لکھے نے، حضرت بشر حافی رحمۃ اللہ علیہ ہک بہت بڑے بزرگ تھی گزرے، حضرت غوث الاعظم سئیں دا تے انہاں دا ہکو زمانہ ہے۔ سبحان اللہ۔ غوث الاعظم محبوب سبحانی، 11ویں والے سرکار دا تے آپ دا ہکو زمانہ ہے۔ آپ پہلی زندگی بڑی کرپٹ گزری، گندی گزری، شراب دے نشے، آکھو برائی اچ گزری، لیکن پیارے محبوب دے پاک غلام ہک ݙینہہ بشر حافی سئیں آندے پن، ݙٹھے نے کہ رستے اچ ہک کاغذ دا ٹکڑا پئے، اتے لکھیا کھڑے بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان اللہ۔ اے قرآن دی آیات ہے، 19 سپارے آیا کھڑے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میݙے پیارے محبوب دے پاک غلام ݙٹھس، ݙیکھ تے، چا تے چم تے اکھیں تے رکھیس تے سر تے رکھی آندے۔ جݙاں سر تے رکھی آندے، دل اچ خیال کریندا آندے، دل، اے وݙا مفتی ہے دل، اے ہلاک ہوندے، دل اچ خیال کریندے، میݙے کپڑے نہ پاک، میݙا دل نہ پاک، میݙا جسم نہ پاک، میں خود پلیت، میں غلط کم کرینداں، میں برے کم کرینداں۔ آکھو، اے ہک ݙینہہ اندروں الاپ ہوندے، ݙسیندا ہے۔ سبحان۔ تے جیکر عمل تھی پوے تاں کم ہی بݨ پوندے۔ اے دل اچ قرآن دی آیات سر تے رکھی ودن، اندروں دل ٻولیندا کھڑے، آہدے تیرا جسم پاک کائنی، تیرا لباس پاک کائنی، تیری نیت صحیح کائنی، توں ٹھیک نہیں، توں غلط کم کریندیں۔ اور پیارے محبوب دے پاک غلامو، دل اچ خیال ہی کریندے ہن، اکھیں کوں نیر ہی وہیندے ہن۔ آئن، جݙݨ گھر پہنچن، او پاک آیات کوں رکھ تے غسل کیتے جو، غسل کرݨ دے بعد نواں جوڑا پاتے اور خوشبو لا تے غلیف ولیٹ تے مسجد پاک اچ اچی جا تے رکھ تے آہدے، تیرا او مقام نہیں ہے۔ سبحان اللہ۔ آکھو جلے اللہ دے ناں کوں اللہ بشر حافی صاحب بلند کیتے۔ اللہ فرمائی، سارے ناں کوں بلند کیتے، اساں ول ہوں بشر دے ناں کوں بلند کریسوں۔